ملڪ سميت سڄي دنيا ۾ پورهيتن جو عالمي ڏهاڙو ملهايو ويو. سنڌ جي راڄڌاڻي ڪراچيء جي مختلف علائقن ۾ تقريبون ۽ ميڙاڪا ڪوٺائي شڪاگو جي شهيدن کي ڀيٽا پيش ڪئي وئي. پورهيتن جي ان عالمي ڏهاڙي تي ڪراچيء جو پورهيت اڄ به ان ڏهاڙي کان بي خبر آهي. کين اها ڄاڻ ئي ناهي ته اڄ ڀيٽا پيش ڪئي پئي وڃي. سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي پورهيتن جو چوڻ آهي ته هو روز ڪمائي کائڻ وارا آهن، جيڪڏهن هڪ ڏينهن به روزگار تي نه ويندا ته ٻچن جو پيٽ گذر نه ٿي سگهندو. هماري تو مجبوري هي ڪه هماري تو بيوي بچي هين همي تو ڪمانا هي مزدورو ڪا ڊي هي صحيح بات هي يه ليڪن مجبوري ايسي هي ڪه هم لوگو ڪو ڪام ڪرنا پڙتا هي هم لوگو ڪي سيلريان اتني هي نهين ڪه هم لوگ اپنا گهر ڪا خرچا ڪر سڪين. دوسري دن اسي ليي مزدور لوگ ڪام ڪرتي هي ڪيونڪه مزدورو ڪا آج اهم دن هي اسي وجه سي مزدور اگر ڇٽي ڪري گا تو اس ڪي ديهاڙي چلي جائي گي. هم ڪو تو ڪڇ ڀي نهين ملتا ڪوئي فيسلٽيز نهين هي محنت ڪرتي هين کاتي هين هم ڪو پتا هي نهين هي ڪي يه يڪم مئي هي ڪيا ڪماتي هين اور کاتي هين نا گورنمينٽ ڪرتي هي نا ڪوئي ادارا مدد ڪرتا هي. همارا تو وهي هي روز خود ڪي روز کاني والي هي اگر گهر ۾ بيٺين گي تو بچو ڪي ليي ڪهان سي لي ڪي آئين گي. پورهيتن کي ڀيٽا پيش ڪرڻ ته هڪ سٺو سوڻ آهي پر انهن جي مالي سهائتا لاء به جوڳا اپاء ورتا وڃن ته جيئن هو ان ڏهاڙي تي سڪون حاصل ڪري سگهن. مزدورن جي عالمي ڏهاڙي جي موقعي تي مزدوري ڪندڙ مزدورن جو چوڻ آهي ته جيڪڏهن هو اڄوڪي ڏهاڙي تي به مزدوري نه ڪندا ته پنهنجي ٻچڙن جو پيٽ سفر ڪيئن ڪري سگهندا. ڪئميرامين غلام مصطفيٰ آرين سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.